بود پادشاه. وزیرش سه سوال کرد. وزیر سه سوال کرد. گفت وزیر سه سوال، اگر این سه سوال بدانی جواب بگوی تو وزیر باقی میمانی، وزارت در اختیار توست. اگر که ندانی میتونی وظیفه را کرسی را خالی بکنی. وزیر گفت چی سوال است؟ پادشاه گفت سوال یکمین، خدا چی کار میکنه؟ خدا چی میخوره؟ خدا چی میپوشه؟ سوالا هم سوالای تعجب آور است. خدا چی میخوره؟ خدا چی میپوشه؟ خوش گوش کنیم برادر عزیز، قصه بسیار تکان دهنده است، قصه بیدار کننده است، انسان بیدار میکنه. خدا چی میخوره؟ کی میدانه خدا چی میخوره؟ کسی نمیدانه. خدا چی میپوشه؟ خدا چی کار میکنه؟ وزیر حیران شد، و عجب سوالی است. همه علما را فریاد کرد. پادشاه گفت وزیر یک ماه وقت داری، در یک ماه جواب اگر نگرداندی کرسی را خالی میکنی، جات کسی دیگر میشینه. علمای بسیار را جمع کرد، گفت داملاها بزرگا سوال چنین است، خدا چی میخوره، چی میپوشه، چی کار میکنه؟ باید این سه سوال شما جواب بگین. علما میگن وزیر چنین سوالی در یک جای نآمده است که خدا چی میخوره، کدام نماد طعام میخوره، کدام نماد آب مینوشه، نآمده است. خدا نیازی به اینها نداره و پوشاک خدا را هم در هیچ جا نآمده است که چی متریال، چی پوشاک، چی نمود. و کار خدا را ما نمیدانیم که خدا چی کار میکنه. خدا همه کار را میتونه کرده، اما که تو میگی الحال چی کار میکنه، ما نمیدانیم چی کار میکنه. یک ماه جوست، روزها بسیار کم ماند، یک روز و دو روز ماند. پادشاه هر وقت میدید وزیر روزها بسیار نزدیک شده است، اگر جواب نیافتی وزارت خالی میکنی. وزیر بسیار غمگین. وظیفه دست دادن کار آسان نیست برادر عزیز. یک روز وزیر داخل قصر میشید. خوب گوش کنیم برادر عزیز، شاید یادتان بمانه، شاید ایماناتان در تکان بشوند. وزیر داخل قصر میشید، یک غلام سیاه پوست در سر رش ایستاد. نگاه کرد که وزیر بسیار زیق است. گفت جناب وزیر چرا زیق هستین شما؟ گفت آلی بعضا ما کس به نظر نمیگیریم، یه نفری را به نظر نمیگیریم که پیش خدا همون بلند است. برادر عزیز، یک نفر ما و شما قدر نمیکنیم، پس میشماریم، شاید روز قیامت پیش پیش ما برای بهشت. گفت تو غلام به کار ما چی؟ تو را به کار ما کارگیری چی؟ تو مسائل ما را نفهمی، چی کار داری به من؟ غلام گفت که جناب وزیر بگو شاید که خدا از کارساز اما سبب هست، شاید که به واسطه من. گفت به واسطه تو هرگز حل نمیشود، به تشویش باش. نظرش نگرفت. زمانهای حضرت موسی بود. حضرت موسی علیه السلام حال ما در برابر که یک کس به نظر نمیگیره، حضرت موسی الله مهربان گفت موسی کسی را بیاو که از تو پس باشه. حالا تواضع پیغمبرا را ببینیم. چنین تواضع نباشه برادر عزیز ما و شما بالا نمیریم پیش خدا، مقامم بالا نمیشوند. حضرت موسی کاف این را میدید او را میدید، هر کسی را نظر میکرد، کسی را چیزی را از خودش پس نمیافت. یک جا رفت یک سگ دید، یک سگ. گفت همین سگ شاید از من پس باشه. سگ صدا برآورد موسی چرا مرا از خودت پس میکنی؟ ترم خدا خلق کرده است، مرم خدا خلق کردگی است، چرا مرا نظری پس میگیری؟ حضرت موسی گریان شد، خدایا گفت من از خودم پس کسی را نمیآورم. چنین تواضع بود برادر عزیز. جایی میشه ما کسی را به نظر نمیگیریم که ولی خدا همون است، اهل دعا همون است، اهل نفس همون است. غلام وزیر نظر نگرفت، سختش گرفت غلام که بگو. گفت که پادشاه سوال داده است. گفت چی سوال؟ گفت سه سوال است. خدا چی میخوره؟ خدا چی میپوشه؟ خدا چی کار میکنه؟ گفت نمیدانی خدا چی میپوشه؟ گفت نمیدانم. گفت من میدانم. غلام گفت چی میپوشه خدا؟ گفت خدا ستار العیوب است، از عیب بنده میپوشه، عیب ما و توی گناهگار را میپوشه. گفت در خاکای پاد بکشم غلام، تو غلام نیستی، تو پادشاهی. عجب مشکلی مرا آسان کردی. دوم سوالش میدانی؟ گفت دوم سوال بگو خدا چی میخوره؟ گفت میدانم چی میخوره. گفت چی میخوره خدا؟ خدا غم بنده میخوره، خدا غم بنده میخوره. бандаи ман, чаро аз ман дур ҳастӣ? Худо ғами мехӯра, ки чаро бандаи ман аз даргоҳи ман дур аст, чаро бандаи ман гунаҳгор аст, гуноҳ мекунад. Бандаи ман, ман туро дӯст медорам. Ҳадиси қудсӣ аст: إني لك محب فبحق كل محبا. бандаи ман, ман туро дӯст медорам. Худо мега ҳамаи мо шуморо: يا ابن آدم إني لك محب. Ман туро дӯст медорам, туро қасам мету, маро дӯст бидор. Худо мега: маро дӯст бидор, ман туро дӯст медорам, чаро ту маро дӯст намедорӣ? Туро маро дӯст бидор. Худо ғами банда мехӯра, ки банда чива аз роҳи Худо дур шудааст. Ғулом мега, ки саволи дуюм чунин аст. Вазир хурсанд мешава, мега: саволи сеюм. Мега: саволи сеюм пеши подшоҳ мегӯем. Хуб, мега, дасти вазира мегира, мебара пеш подшоҳ. Подшоҳ: чикор карде? Мега: ду таша ёфтем, якташа иҷа ҷавоб мегем. Подшоҳ мега: вазир, бес ки ёфт? Ғулом ҷавоба гуфт, ҷавоба гуфт. Утоқ бирен, пӯшокҳоро иваз кунен, баъд биен, сеюма ҷавоб бигем. Меравам, пӯшокҳои вазира ғулом мепӯша, ғулома вазир. Меоянд наздик, подшоҳ мега: бес, вазир. Ғулом болои тахти вазир биро мебироя, мега: ҷаноби вазир. Мега: бай, медонӣ Худо чӣ кор мекунад? Мега: намедонам. Мега: Худоро корша намебинӣ? Дар як лаҳза вазира ғулом мекунад, ғулома вазир. Ин кори Худо аст. Ин шаб, бародари азиз, Худо мо ва шуморо чунин имконият додааст. Садо мезана: يا ابن آدم إني لك محب. Фарзанди одам, ман туро дӯст медорам. Ва بحق كل محبا. Туро маро дӯст бидор. Ин шаб даст боло ку, бугӯ: Худоё, ман туро дӯст медорам, ман омадам бо ту сулҳ бикунам.